مصافحات من چھنو وجن کرن کی سوری یئر سر سوری یئر سر سوری یئر سر سوری یئر سر یئر سر اس یو سر میں یہاں کھڑا ہوں ایسے ایسے ادھر بک کرو ایسے مضبوط رہنا بس کریں اور بھی حکم بس جیسے تو کھڑا بس کرتر زانا تکبیر روزو پڑھا اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد مضبوط مضبوط روز کرا اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ سمرا فوٹو آ سکتے فوٹو آ سکتے یہ مت عیدگاہ بڑوت سُہ مےٚ ژےٚ کیاہ باسان ییٚمیُک آسہِ یوٗٹیوٗبَس بہٕ کَرٕ ییٚتہِ یوٗٹیوٗب چیک